السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تخالي جاء كسو دبادة برنامج كفاطمة هاس ما شاء الله فاطمة هاس محنو هسا مانتا فاطمة هاس محنو هسا دبن إيو دانان إيو يا أفارات إن شاء الله أتكي هلي دونتي إن شاء الله أد معان بدن موديل إيه أد أقرح بدن إن شاء الله دو الله يراهو وأوشي دانوا ملايقاس iyo qudaartiis insha Allah qudaarta oo wato waa raqaygaas karootada barbarooniga saddexda nooc ah kaabash waa ogtiin ba kanaalku waa milkiyadiisa hadee ya waa milkiyadiisa ay nooc aan soo gali kaabash kanaalkii canjeer asal cunayo asal muufalo cunayo asal brislo cunayo ay nooc aan soo gali haddana maanta waa soo kaabashkii mala wax lagu cunayo laakiin kaabashka kirgis ma sameeynooni kaabash waxa rabnaa inaan malaayga aan ku karino ila forku taal il fadlan hadaad nagu cusub tahay subscribe dhe asxaabta hore nala joogta hadaad tahay qaybta like naga soo dhis soor asxaabe camera store aan fadhiyay oo soo laabtay ilmaas ku dhaxkay cunno ha jaq jaq waxta jaq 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 alsu lahay insha Allah hada jikadan galeena oo malawax iyo malaay iyo ka kooban yahay in sheek in cashada aan cabada inaan sameeyna aan rabno waa casho kubaal kale ah xajigaad ku soo dhageysan kartid inda kul yara dhac isku siinaysa ku dhagsiiro harood iyo maasi rajak isku siinaysa cashadan waxa ku dhahay adigu catarkii yarsa isugu soo rogay sasas miiska ugu saaraysa jamaaday jalaqsanay idaas uu ka bixi waayay aan ku dhahay ilaa foolka taa insha Allah jikadana geeya maasha Allah asxaabi ay waxaan rabaa in birtaawadan hadda xabaaji aan kusoo dugta xabaajiga ku dugta ayaa ku jiro okay yaani hadda maalka idnaysid waa inaa isheeg wax xaraf fiican in lamaanan taalaa in malaygan in marka malay in aad u karisa aartid waxba ha kuleenin birtaabad iyo waxa kuleenin oo malaygu ka kala waxeysma isku jin inuu bislaado rabaa insha Allah hada birtaabad way qaboobantahay bantahay ama digsiga sida u taqaan birtaabadan digsi ahaan waxa lagu karsadaa birtaaba ahaanna waa loo isticmaalaa insha Allah inda ila yiraaho malaygan ku safeena uu noo dhaqan yahay malayga oo ku safeena insha Allah wax dhanag leh oo dheef leh isha soo jiidanaya Faatima has oo goymaw malaayga dab badan ma qaado qudaartan waxay noqon doontaa qudaar huuris camal ayay noqon doontaa haddii ilaah yiraahdo oo turtur ma laga dhigaay kaabiska sida hore aan ku taqaanayno aan turturin jiray oo kaleenta kama dhigaay laakiin qaybtan maasukooti ku imaanaysa haddii ilaah yiraahdo insha Allah safiican ugu safa Maaki fi kulli umkan ilhusud ma tashufi imshi ala al-aman itaqu ma'ana ala yutub Faatima has ما شاء الله ولا الدعي بهاش ولا الدعي ما انت فاضم هاس ان شاء الله هذا كروت تدي استعمالينا وكروت تدي ايام كشوبينا بدو الله يراهو المي هي جوغان هذا دبا خود ان كشين اصحابي اسك سبر ان شاء الله بدو الله يراهو هني مو حاج جوغو حاج مجوجي اللي رام فانتين يق امس مركا دهد مركاس بيبي حكو دهين تور تورا او صفر مام فانت ان شاء الله ابربروني وقد بسينينا oo gadaal ayaan kaga soo dareynaa duu ilaa yiraahdo maga turturo marabno in waxaan sameynaa saliida ku bilbila insha Allah insha Allah duu ilaa yiraahdo cabir yar oo heer magaal ah ayaan ku bilbila insha Allah saliida si malaayga salki uu ugu dhigin insha Allah raqayga soo qasaa hadda aan qashinka soo bixinaa insha Allah maasha Allah asxaabe inta waxa ku haystaa raqayga hadda idin sheegay waa soo miire raqayga waaye waxaa raa inaan marka tiyaas ku soo darsado malaay waxa badan ma qaado isba badan marka tiyaas yar ku darsanaa waxa kale u baahanahay yaanyada shiidan insha Allah mahbadana marabna insha Allah
درسنا هنا بابريكا بودر بابريكا بودر هواي يعني ملاقي كم في عنا إشيك إن حبيبي وحاس قدر الله قدره وهاي قدر هذا قدرت كل بو وبعدها هذا اللي بتتنو وكاجل جبا أوكي ساس درت هذا حبيبي وحي وطن رخ يجي يعني ده وحي أمو أسكو خسينا هم ركوا بالبلينا وكيس أسكو دوب وقاعدنا إن شاء الله أنت حاكي سنا ما شاء الله أصحابي كامر ذاك شكي إني دن سنين أنت حاكي شو مرق دجاج بابريكا بودر ينعنيو ينرقي أسكو جرواي هذا حاكو درا حباجي إتون يأسكو تمانا أسكو درا إن شاء الله وأسكو لبا مركة سيفي عنا أسكو لحقي لنا وايو إن يشيك ملايق إن قدال عرفيس كمالو قدري كرو مكال أو لكارينا أيوه هدا يشيك عفسك جدال أقدر نهديك كل جو وباهنا هدي أكل بتدنا وجدجبا ملايقة مرك يشيك سو نو جدجبين يشيك أو يلينا نكسك عن أسبوع صار لبا وأسبوع صار نقنينا يا هذا جي سفيع وجيجيبي هلوم كله بكرتب ما دام هلوم كله بكرتب هذا سفيع عن وجيجيبي السيد واي هلوم بالبلينا لي إن شاء الله إنك أكدون تيم دو إلا إيرا هذا جي وحيا كسكس كس إنو كجر أمودا وفاران قعطا لقلع مرة وإن كسكس إذا صبحة جيجيبينا إن ما شاء الله أصحابي سكي عنا أسود جيجيبي وحقن ويس حابين وحير بيو قدرة وأذكي هاي وحير بيئة إن شاء الله بسم الله با بكجي كده جي هنا وكرنينا لأن كيس بكيس أنا ووطا بيار وهذا نغضى مرك إن شاء الله بكجي كده إيماني فقدي بكواي سريد دي سنة هداية تقوم بالبلاد انت أفارها وانتوزا هنا وحير هاتو حاسمينا خضارتهم أركتي انتويحي بسلانينا وحير أسقلبا سيقنا أنانكي هوس أغدسو وملايق إيوحينا أغير ملايق لبقور أغير مكالغو هوريو لعاكا إيوحانا وبضبضا هوس أغدسا لكن هاد إيان حوغا وأسقسي لبا سيقو لعاكا هوس أغدسو إن شاء الله وجيدا وجيدين ديار واي ودكا سارينا مرك وقبولينا دكا اشيدينا مرك هذا ونصوب البلوء سكسونا خانينا ان شاء الله ما شاء الله بدلتان وطاري وطاري انا عرفت برقا واسخالتي اسخالتي بنت ملاقي اللي بتانك في داري خضار تقرأ لي قد كده بس لكن ملاقي هاللبن وكافق فقها أوكي كان قد كده نيسا بس خضار تك سكتليك إيه أبونا ملاقي اسكي إلالي ناي حسبي ربي جل الله ما في قلبي خير الله يا رب العالمين جدي أرسو بورنا بوري صار ولاد عور ما جرب أنا أنك أدونك إن
شاء الله سيبي على سفورنا أسكسانا هنا. واو ما شاء الله عرفت بوري في العسر يا المحتوى دروي أنا في الهاي وفيدي أنا في الهاميشان والغفة رأي رأيسته به هي إسكالالي يا ملايقي إسكسيس هذا إقدرت إسكالالي ملاقي خادوك دفن رقي أدون كيو فدانانك معانك يا وجدي أفاره سيدو أسكو أحق لي يا ما شاء الله بربروني قو إيبينا عادي معها عادي معها ما شاء الله واي بربروني قواي ترتيب لأن أنا كأسابق جارة إنسان وكوكورسي سيحيني اللي هلو مكسو كوريس أسابق سو جارة لأن أنا كمال رب إنو بسلاد هوريس بس على قرار بكروني جا بإلا يراها مالا وحنو أكتاي مرخ أو بضن مكفي أنا وحد أردنا أنا يرا لغو خطب سنة يكمعي هاي خاصة مالا وحن نوع أهد أني أسمي ربو وكسو هورنا وكسو نخنينا ما شاء الله أصحابي ديار باي وكدجنينا إن شاء الله أنا نكس ووطا خليل معها إن شاء الله وكدجنا أبو أسيري لبو يا كلا أبو أكسية السلام عليك أصحاب تلي السلام عليك أصحاب تلي السلام عليكم لي سخ مار سخ تعمتي خاتي السلام عليكم لي خلاص يا يده إن شاء الله أصحابي هذا ملوح ينخسنينا السلام عليكم ديار وجيدين واو ان شاء الله ملوح حنقسينا ما شاء الله اصحابي ان الشيك هذا حارنا ان ملوح حنقسنا ملوح حن موديل كان هذا انقسايو ان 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 شعبان موديل ان سوق البلد ملوح يديده وايش شبهان لا تضرب سديت نوع عمل واي او ايش شبهان واي وبدن كود بكن لو درا ميد بكن اي وحا لو درا اي قميص اسو تا لو درا لكن انت بدن بكن اكو درا ان شاء الله خارو حق خسا يوقر خارو حق خسا يوقر يبيو خارو حق خسا عانو يبيو خارو حق خسا عانو وحبو اسكو درسين يعني مثل حق خسا يوقر يعانو واسكو للبين هي مركا فيرنس انو اسكو اكي هنا امال ما اسكو اكا ان شاء الله وين اسكو اكي هنا ما اسكو اكا لكن ددن كودا هل نوع واي اذو معان بدين ان شاء الله ان هادو حق انت حوكي هي سنابر 3 تابلسبون شكر اما سكر اللبق حابو وكن السلطة وحيرس أو سلطة أما عزبو سيدا أتخاند انت حوكيسنا يوقر أما عان قرار إن سريد عدي وجدين يوحا هستا يشيك عانو مركا عان قرار يو عان داي يوحا كسامينا يشيك إن سكر عزبو لو حاب أكون بكن إيو سريد إن شاء الله هذا واكو لخاقينا هوشينا الحمد لله يراهو ما شاء الله عصبة دي اكو بلابة وعصبة سدح قاعدة وسكر ايه ان شاء الله حاكلو اباهن هاي يوقرك ان شاء الله ما شاء الله انت حكيسنا كوب يوقر او وحير لمن انت سيرك لمن بيوكو لبيسترين ان شاء الله اوجي دا بيوكو لبيسترين انت كلمت ان شاء الله يعني أكنت أقدر هذا وضا وضا تشنو وضا تشمينو أنكو تاليو إيطالي ميديت كويه أديبو إيطالي ولا ولا كوتالي مايو هوس بلو بينا يا ويه هذا بو أنت لا تكليه كلا تجميل سفيع اسمه لحقيلي ان شاء الله ما شاء الله ضياف واي سفيع انا اسمه لحقيلي هذا بركه في سوشيبا ما شاء الله انت حكيت هالكوب وبرئه وهالكوب ايه هاف وبرئه إن شاء الله قياسي كالومي والله بقى إن شاء الله بس نحب لنا السفيعة
جلنا اسكسو نقلينا ان شاء الله صوبختينو ليراني ما شاء الله سفي على اسكسو احجلي اصحابي وحبربر ايكم اجيرو ديار واي قياستي تضبط خيخ عمر هدا افوغا خميرنا ويلي بكين كما ديرا عانا اي بكين كا يوسليد قدال او درسانينا انت انا هرت اسو احوغا اسوغينا اسكسو احجلي ان شاء الله وادبولينا مرك انا صو خميرة ان 7 منت ان شاء الله اما 7 منت ان شاء الله ما شاء الله اصحابي تضغط دقيقة ايك صو ريقتي حاسمين انها بيشيك انتو اني ذا المسترينة يعني هادو حارنا انا بذكين قدرنا ان شاء الله بكين بوض الرواية وهل خاد او بكين بودر ايه هاكلو كدرينا كوب عانا او فار ملك ايه واي وخندع واي اوكي كوب عانا ايه يكون ليه يبكين كيو كل بار نسكي كلنا ياكو درا عانها اسكسون خنينا سولدا ديار واي جكذا تقينا ودوينا ما شاء الله اصحابي جكذا ايا ايماني وحارفنا انا ملبحي ان دبنو هدو الى يراهو مكب ملوح هلو حانكي الوبي سانو كحسوست ان شاء الله هدو درا سليد دانك الوبي سليد انت صعبها انت او سليد ايه ان شاء الله سريده هذا قدرة مركا هذا بيرت سريده مر هاي اللي حسوستي مركا ان شاء الله ليف مالها كلها بقى سريع انا اوصل لها بقى هذا شكل تجينا مركا صفير عمرنا ان شاء الله بشتاوة دوك هاد الدقاق وقابسين وحيدة سنقريها بين ايه ان شاء الله دوك الالحات بكوء هذا بسم الله ترتيب كيس اصوب سلاده ما شاء الله أيضا عندي عندي سوير نص جيدة عادي ما أها واو ما شاء الله وبسلاري وبسلينا أما صح هالمر لو باهي هاي هالكمر كول وباهي هاد وقف شبينا لي إن شاء الله عندي إلى يراها كيس أصوب سلادة ما شاء الله مركزة دفك أصوب بحسيب سليد ير ماري إن شاء الله آم بطنين بلا يراهو سليد داد مرنو وكاك كنا تقصب وإن سليد مرسيد بلا يراه سليد داد مرسيد نجيلا وحتى عنو جيريس وحال كسان جيرو وقلو بجوغو وعنو كرون خنا بلا يراهو إن شاء الله ومشغولنا الافار ها جيت هاد حبه كلا صحابينا حبه كلا جدينا ان شاء الله بسم الله كيف له هرمون من جبر سيني واو ديت از دا فاطمة هاس تاني وا فاطمة هاس ما شاء الله هو يبس لادي يا واو عادي معها عادي معها ما شاء الله واي فارها انا كلها هاي فرس كموتسي الله فرس كموتسي ما
ما شاء الله حبيت كلينت أصوب بحين سمر هنا السليد إن شاء الله دمانتي سانة كسوغة وقتين بلاو إلا دمات عشر كيو الصح إهد وكين كرتين مركا إن سانة كسوغة وقتين خلينا مركيو أنا لما ينقيا سيدا أو نوع صباحي وأكو خصبان تهاي إن السريد مرسيد إن شاء الله الموديل كان إن السريد لما ريا لو ترجعلي أو سيد وكاك كنا هذا سريد مرسيد نجيلة عون خنا إن شاء الله بس كسر نخنا ينقيا سيدا نوع صباحي ما شاء الله صحي وصل لمي وأكاس مالو حين الديار واي ونجل سيني هاي وما أتكا وجدين يا وجدي ما شاء الله تبارك الله مش على ملوح كلها وش ذن على عشرة حاجة قفار لباي لما كلها واو أسوق رأسك سنقينا واو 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 هذه معها هذه معها ما شاء الله واي وجدي أصحابي ملاقي ملوحي خضارتي واو نومي سكيرسا فاضمة هاس بليرة همو غانين فاضمة هاس هكا مغنانين فاضمة هاس ما شاء الله مروحي ملايقي خضارتي فضلا كفا إذيسو فكرة دا سليم كأه إيه فاضمة هاس ما شاء الله مروحا وجل عسيني هاي مرق بدون الغوتي تيم بناء مباه نسيل عن شالذي أنا ير ولو خبصنا يدس وبهني هاي وجدين أفاره سو سقولي دي من رقي جي أفاره يسكوش شوي خروح ديسا وولاشين فاضم هاسو إذن هي سفطلا كفاء ديسو فكرة دوناكسن أي فاضم هاس أي فرصة ما دعم تضع ما شاء الله ولاشين فاضم هاسو إذن هي سو لايك شير كومنت جا ساس حليق صودات ساس يا سيد الربكي شكا كا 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 حليق صوصي إن شاء الله معاكم الذين ضاهي وأذين جعل أصحابي أمان وحومهت عنا أصحاب تخرح دبضان إيكو حرين جانا الكفاد مهاس إيكو من تيكو خرح دبضان إيسو خرايو وأذين مهت علينا جساك الله مخير أيان ليه وان إيكو فرحسين إلها إذين كفرحيو في أمان الله